ايش اقول لك؟ انا مثل جماعة قريش، هذا ما الفنا عليه اباءنا، مثل ما ابوي سوى انا راح اسوي. والله مشتهي اسردك بهالعقال، بس ما اقول غير الله يهديك. هلا صرت لي شيخ عندي، روح على اهلك يا اخي. لا حول ولا قوة الا بالله. والله طول لا عن بالك يا ابن الحلال، كل شيء للعقال. يعني تنطي اخوانك وخواتك حقهم؟ انطيهم بس على طريقتي الخاصة. شلون يعني طريقتك الخاصة؟ سولف، ما زال مقنص بين عيونك. خيو، اشغل مصاري الورثة كلها ومردودة ينقسم على الكل بالحق. يرحم ابوك، عجبتنا السالفة، اشرح لي بالتفصيل شلون تشغل المصاري. والله ما ببالي شيء هسه، بس اذا يقبلون ابو السن وابو قلة انا اشغلهن، وهذا وعد مني وامسك على شاربي. خلاص الولد عندي، ايش بدك انت؟ وراح نعطيك فرصة تثبت انك زلمت زين. لا والله ما انا زلمت زين، بس شايل له عقال تقول انه دولاب موتور وتريدني ما اخاف منك. والله تستاهل اثقل منه. المهم دحج علي، كل راس شهر انا اجي عندك واجيب لك الغلة وانت توزعها بيني وبين اخواني وخواتي بالحق. خوش حكي، توكلنا على الله. ابو حسين، مثل ما وعدتك جبت لك غلة الشغل. عافية عافية، الله يرزقك. ايش قد هذن؟ 500,000. وبلا كذب. مليون. وبالله عليك. يا اخي 3 ملايين، الله ياخذك ما تخلى الواحد يسترزق. والله انت شايب كذاب. الكذب من الحرجال يا طويل الخشم. ما عرفتنا على هالاجودي. خوية جديد ابو بحترة. شلونك ابو حسين؟ هلا ابو بحترة. هلا هلا بشواربك. ما دامك مرافجة شبش معناتك زلمت زين. ايش تشتغل انت؟ تاجر حبوب وحشيش. حبوب حنطة وشعير وحشيش ملاعب. والله وجهك مو ونس. تسلم عيونك الحلوة. يا ولد شوف جاد يحكي عليك مو يمدحك. يلا ابو حسين بخاطرك. الله معاكم. مع السلامة. هلا بس امشي، قلبت لي العجل هنا. استنى، هذا حسين ابن ابو حسين. تعال يا ولد تعال. ها خالي. هاك هالحبة، هاي زينة للدراسة تقوي الذاكرة، اشربها بالبيت وشوفوا شلون. يعطيك العافية خالي. يا ول ابا الله انت ادغم. والله لا طلع منه بوسطة هالعقال عامص، اليوم يعلق بابنه. ابو احترى، اعطيني حبة من النوع الجديد اللي قلت لي عليه، انا احب اجرب البضاعة قبل ما اعطيها للزباين مشان الحلال والحرام. هاك بيش وانا اخوك. والله تخسى تكون اخوي، والله في شنو بتابلة ما احطك. اك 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 اكبر غلطة بحياتي، عليت واحد ووطي. على منو هاي؟ مو عليك شبشناه. شنو هالاغنية التافهة؟ سمعنا شيل الحلي يوم يقول حبيب امك ما تقبل مني حاكيك، روحي معلقة بيك. وليه ليش ما تقبل؟ ش ما ادريني، روح اسأل رحمة الحلي. ها ابو صلاعه، شوفك قاعد لا شغله ولا عمله. العمى هاي علي؟ والله انت مو اب، كل النهار ماسك موبايلك وتتفرج لي على رودي انيميشن. شبيك ولا عجي؟ واحد مثلك عجي. العمى منو لاعب لك بالاعدادات انت؟ انا كل يوم الاقيك قاعد ببيتنا، شو تسوي عندنا؟ خليل جيب لي عقال التحالف. جيبه يا خليل، والله لقطع العقال على صلعته. والله العجي مو مزبوط، لازم افهم شنو سالفته. تعال حسين تعال، مع منوش انت اليوم؟ هاي مو شغلتك، بس شفتك شبش. ايوه ايه، وش قال لك؟ والله ما قال لي شي، بس انطاني حبة زينة للدراسة، مو مثلك ما تنطيني حب. ايه تمام، فهمنا على بعض تمام. الو. ابو حسين. شبيش اريدك بموضوع مستعجل. ايه تمام، بس اخلص شغلي واجيك. شو وضع البضاعة اخوي؟ ايه والله على كيفك. اكيد. يا ولا خذ والله كفالة وعلى مسؤوليتي، انا جربته. جاكم الولد يا مصخمين، اركضوا. يا ول قوم يا ابن الكلب. يا ول الحب ضاع يا ول. العن ابوك. اذا انك طيب وتسمعني جيب 500,000 اللي عليك. هاش عندك من القالات؟ شبيش تحكي بالزينية ولا ابصلمك؟ يا اخي والله انت ابتلاء، الله سلطك علي. شنو من طلعة انت؟ يا اخي مزحة، هي حبة وانطينا اياها. انت ما تعرف انه الحب حرام والحشيش حرام؟ إيه ما خوش حركته حرام، هذا كيف. هذا اللي تسميه كيف قام يدمر فئة الشباب واللي هي اهم فئة بالمجتمع. معقول؟ أنا والله قصدي التجارة، ما قصدي أدمر المجتمع. بعدين ما تعرف انه الرسول نهى عن كل مسكر ومفتر؟ المسكر هو العرق والمفتر هو سالفة الكيف وتغييب العقل. والله ما كنت تدري، سمعنا وأطعنا، غفرانك ربنا وإليك المصير. بس لا تنسى خير الخطائين التوابون.